السلام علیکم گلیں چاروکاں، شما چارگا ایں منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، انچو شما سرپدیں کہ زیکیں روچ ءَ بزاں کہ 16 ستمبر 2023 ءَ بلوچی زبان ءِ کوہیں کلات واجہ مبارک قاضی ءَ اے کوڑہیں دنیا یل کتگ ءَ اور عارف ءُ شاہجان ءَ ہمے شپ ءَ یک پروگرامے کراچی ءَ گوشتگ ات۔ گلیں چاروکاں، انچو شما سرپدیں کہ عارف ءُ شاہجان سرا ہرچ نیمگا تنقید بزاں ایر جنگ بوگا ہاں۔ ہمے ردا انور غلام، بلوچی زبان ءِ نامداریں ازمکار انور غلام ءَ ہم یک پوسٹے شائع کتگ۔ آئی ءَ گوشتگ کہ ہرچ مدام عارف ءُ شاہجان ایر جنگ بوتگاں، من بلے آہانی پلہ مرزی کتگ۔ مرچی پروگرام کہ مبارک قاضی ءِ مرگ ءِ روچ ءَ آہاں گوشتگ، من باز دل پدرداں۔ بایدیں کہ عارف ءُ شاہجان ءَ اے وڑ مہ کتیں۔ اگاں مرچی پروگرام آہاں پیسر رد ءُ بند کتگ ءَ، بلے مرچی پروگرام وڑے نہ وڑے ءَ کینسل بکتیں۔ انور غلام ءَ گوشتگ کہ آہاں اے پروگرام جتا، منی جند باز استیں دل پدرد بوتا اور بایدیں آہاں اے وڑ مہ کتیں۔ گلیں چاروکاں، شما ہیالاں عارف شاہجان شر کتا یا اناں؟ کمنٹ باکس توکا الم کمنٹ بکنیں۔ ہمیش ات مرچی مئے ویڈیو۔ انور غلام ءَ ہم اے باروا پوسٹ داتگ اور بازیں مردماں وائس پوسٹ ویڈیو عارف ءُ شاہجانانی خلاف ءَ داتگ۔ و بازیں مردماں گوشتگ کہ عارف ءُ شاہجان ءِ نوں بائیکاٹ بی، و بازینی ءَ گوشتگ کہ عارف ءُ شاہجان بایدیں مبارک قاضی ءِ شعراں مگوشاں۔ ہمیش ات مرچی ویڈیو، امید کناں شما دوست بوت، دوست بوت لائک بکنیں، شیئر بکنیں۔ ہر کجائیں وش وشحال باتیں، وشیانی نود شما سرا ساہیل ءُ ساچان باتاں۔